دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ ما وہدے کہ بلوچستان ءِ سیاست ءِ سرا کہ چمشانکے دیاں، آئی ءِ سرا کہ ما ہبر کناں، گڑا الم ءَ مارا بی ایس او، اودا مارا اولی سرا مارا بی ایس او ءِ یک مزنیں بہرے کہ آئی کنٹریبیوشن گندگ ءَ کیت انت۔ ما گنداں کہ بلوچ سماج ءِ تہا یک قومی سیاست ءِ ردوم دئیگ ءَ بی ایس او یک اولی آرگنائزیشن بوتہ کہ بلوچ چاگرد ءِ تہا آئی بلوچ ءَ را قومی سوچ، یک قومی فکرے داتہ۔ پدا ہمے بی ایس او ءِ در اتکگیں مردم کہ آ شتگاں پارلیمنٹ ءِ تہا یا کہ بیوروکریسی ءِ تہا یا کہ پاکستانی ایدگہ ادارہانی تہا، پدا ہمانی قومی سوچ، ہما نظریہ گار بوتہ، تہ نہ تہنا گار بوتہ بلکہ اپوز یا اینٹی جوڑ بوتگاں۔ انی بی ایس او ءِ تہا، بی ایس او ءِ کہ پدا ایکس کیڈر یکجاہ بوتہ، انی پدا بلوچ چاگردی مسئلہانی دیمپان ایں، انی پدا بلوچ وتی زندگی ءِ تاریخ ءِ سختریں روچانی آماچ ایں۔ ہما قوم پرستانی ہما جیڑہ، ہما فکر، ہما فلسفہ چکس تک کامیاب بوتگاں کہ آیاناں پارلیمنٹ ءِ تہا ہوں کار بستاں اور پارلیمنٹ ءَ چہ ڈن آیانی سیاست یا بی ایس او ہما پیداوار یا بی ایس او ہما مز کہ مروچی تک ہستاں، آیانی سرا ما ڈسکس کناں۔ مروچی مئے تران مراگش ءِ مہمان ہمے دیدگیں سنگت واجہ سعید فیض بلوچ کہ بی ایس او ءِ چیئرمین ہم بوتگ اور بلوچستان نیشنل عوامی پارٹی ءِ مرکزی رہنما انت و یک سیاسی سروک و یک وکیلے کہ آئی وتی یک نظریہ مدام نبشتانکاں بلوچ سیاست ءِ سرا، بلوچ سیاسی آرٹیکل نبشتہ کرتہ، ادب ءَ گوں آئی یک سیادی و وابستگی ہستیں۔ منتوار واجہ چیئرمین صاحب کہ شما آہتے مئے دیوان ءَ، مشورہ وتی دیوان ءَ وش اتک کناں۔ ما بازیں چیزانی سرا گوں تو ہبر ءُ حال کناں، بی ایس او ءِ جند ءِ کیڈر ءِ سرا کہ بی ایس او ءِ انو ایکس کیڈر شما یکجاہ کرتہ، ایشی مول ءُ مراد چی آں، یا کہ بی ایس او ءِ ردی چی بوتگاں یا ہما فائدہ چی بوتگاں کہ بلوچ قوم ءَ را داتگ انتش۔ بلے اولی سرا من تری جستا الما کناں کہ تو بی ایس او ءِ چیئرمین دو رندا بوتگے اور تئی یک وتی کنٹریبیوشن بوتہ بلوچ قومی سیاست ءِ تہا اور مروچیگیں تو حالتاں ہوں گندگا ئے، تو مروچیگیں حالتانی ہما دیمپانی ءَ یا کہ مروچیگیں حالتانی ہما تو گوشے کہ کمپیئر کنے اور چارے ہما تناظر ءَ، تو بلوچ نیشنلزم ءَ را چون گندے انی تئی چماں؟ باز منتوار واجہ، تئی پروگرام مدامی بینت ایں اور تو اکثر و بیشتر بلوچستان ءِ و بلوچ راج ءِ باروا مختلف مردماں جست کنے و وتی پروگرام توکا زیرے کہ آ جستیں تئی مراگشانی توکا کایاں وتی خیالاتانی اظہار کناں۔ گپ اشیں کہ بلوچ نیشنلسٹ پالیٹکس باز، یعنی مختلف مراحلاں چہ گوزان بیتا و آئی تہا باز، یعنی ہما کہ قومی شعور کہ استیں، شعور پیداک کنگ واسطہ بلوچ پولیٹیشنزانی قربانی آ استیں قابل تعریفاں اور آیا وتی مخلوق توکا یک نیشنلزم سیاست حوالہ ءَ شریں جذبہ پیداک کتا اور مرچی ہما جذبہ بنیاد ءَ بلوچ مخلوق ہر جاگہ ءَ وتی بنکی حقانی واسطہ سیاست کنگا ایں اور سیاسی طور پر بالیدگیں قومے۔ نیشنلسٹ قوتاں وتی پارلیمانی سیاسی تاریخ توکا باز غلطی کتا، خاص طور پر پارلیمنٹ ءَ روگ ءِ جو راہ آں یا پیٹرن ایں، آئی سرا اشاں مسٹیک کتا۔ یعنی مطلب اش کہ آیاں دگہ بازیں ادارہانی گوما سنگتی ءِ بنیاد ءَ پارلیمنٹ ءَ رسگ ءِ کوشش کتا یا حب داشتا، اے باز غلط انت۔ و دومی آیاں وتی پارٹیانی توکا یا وتی واسطہ امیدوارانی چناؤ ہما غیر سیاسی و روایتی مردمانی ذریعہ کہ کتا، آ بھی غلط۔ مطلب سنگتی حوالے ءَ تو گوشگ ءَ ئے چیئرمین، سنگتی ءَ ہمیشی ءَ کمو گیشینے کہ سنگتی حوالے ءَ تو گوشے کہ پارلیمنٹ ءَ تو شتگاں یا پارٹیاں کار بستہ، تو مثال دات کرت کنے کہ کجام وڑا تو گوشگ ءَ ئے گپا؟ منی مطلب ایشی کہ ہر الیکشن ءَ یک غیر متعلقہ قوتے گوما، انچو کہ پاکستان ءِ مجموعی طور پر پاکستان ءِ مجموعی حوالہ ءَ چاریں صوبہ آنی توکا کہ جی ایچ کیو ءِ اجازت ءِ سرا پارلیمنٹ چلی یا الیکشن بیاں، منی اشارہ ہما نیمگا ایں۔ منی اشارہ ایش ایں کہ اگاں بلوچ قوم پرست پارٹیاں سیاست ءِ بنیادی اصولانی سرا وتارا بداشتیں تو مرچی اے پوزیشن نہ بیتگا، گڑا یک اکدگیں بلائیں مایوسی نہ اتکگا۔ انی نیشنلسٹ جماعت جدا جدا آں۔ اور نیشنلسٹ جماعت ما و خاص طور پر ہمیں جو جمہوری و انتخابی سیاست ءِ ترا حوالہ دئیگ ءَ کہ آئی ءَ چہ 88 ءَ چہ پد کہ انتخابی سیاست شروع بیتا، آئی ءَ چہ یک مایوسی اے خاطر ءَ پیداک بیتا کہ ہما ٹیم کہ راہ دئیگ بیتا پارلیمنٹ ءَ، یہ ڈیلیور کت نہ کتا۔ یا ہمیں کہ پولیٹیکل پارٹی کہ نیشنلزم ءِ دعوی ءَ کنا، آیاں وتی پارٹی فارمیشن گراس روٹ ءَ چہ شریں شکلے ءَ نہ کتا۔ اور آیاں بلوچ مخلوق ءِ جو بنکی جیڑہ ایں، آئی ءَ را صحیح چیڑینگ ءِ ایڈریس کنگ ءِ کوشش نہ کتا۔ ہمے خاطر ءَ آیانی سرا ایراد کشگ بی کہ آ گوں وتی بزگیں راج ءَ شریں اندازے ءَ کار نہ کنگ ءَ آں کہ آئی ءَ چہ مخلوق مطمئن بہ بی۔ نوں اے مطلب تو گوشت کرت کنے کہ ہما بلوچ قومی نظریہ کہ بوتہ، بلوچ قومی سوچ کہ بوتہ کہ اوور آل مجموعی حوالہ کہ بلوچ ءَ را گون بوتہ بی ایس او زمانگ ءَ، تو سرپد بئے کہ پارلیمنٹ ءَ ہما سوچ ءِ جند ءَ را تباہ کرتہ یا ٹویسٹ کرتہ یا گار کرتہ؟ بالکل، ما اے سرپد بئیں کہ دانکہ پارلیمانی سیاست کہ شروع بیتا، گڑا یکوئی و متواتر پارلیمانی سیاست ءِ دوران ءَ ٹھیکہ داری اور مراعات، ہمے ٹائپ ءِ یک چیزے شروع بیتا، گوں بیوروکریسی ءَ نزیکی اور وتی مردماں ایڈجسٹ کنگ، ووٹ ءِ سیاست پورا کہ یک مجبوری ءَ جوڑ بیتا نا، کانسٹیٹیونسی ءِ سیاست شروع بیتا۔ ہما بلا بلائیں مردم کہ بلوچ راج ءِ وتارا راہشون گوشاں، آ یک کستیں حلقہ ءِ توکا محدود بیتگاں اور ہما حلقہ ءِ توکا وتی جند ءِ سیٹ ءَ بچائینگ ءِ کوشش ءَ شروع بیتگاں۔ نتیجہ اے بیتگ کہ مجموعی طور پر بلوچستان ءِ لیڈر کئے، ہما آئی ءِ جو سے فقدان شروع بیتا۔ یک مردمے اگاں خضدار ءِ لیڈر ءِ تو آ خضدار ءَ تک محدود بیتا۔ کسے کیچ ءِ کہ تو آ کیچ ءَ محدود بیتا۔ اگاں کسے کوئٹہ ءِ کہ تو آ کوئٹہ ءَ محدود بیتا۔ اگاں کسے لسبیلہ ءِ کہ تو آ لسبیلہ ءَ محدود بیتا۔ گویا کہ کانسٹیٹیونسی ءِ سیاست ءَ جو سے سجیں چیز بدل کتگاں۔ جی چیئرمین صاحب، انچو تو گپ ءَ، تئی گپ پر تو وت کلیئر کو دات کہ بلوچ قومی سیاست، یک نظریاتی سیاست تو گوشت کرت کنے کہ آ پرچا سوشل سیاست ءِ تہ جوڑ بو یا کہ پرچا گھنٹہ و ٹیکہانی تہ بدل بو۔ گڑا ما گندگا ایں کہ بی ایس او مئے بلوچانی یک منظمیں یک سیاسی ادارہ بوتا اور ہمے مردم کہ اولی سرا کہ پارلیمنٹ ءَ شتاں، اے بی ایس او ءِ درا دراتکگیں مردم ءِ تہ پیداوار اتاں، بی ایس او ءِ چیئرمین و عہدیدار و ہمے وڑیں یک، یعنی کہ تو ویل ایجوکیٹڈ اش گوشے کہ ویل پولیٹیکل مردم اش گوشت کرت کنے بلوچانی تہا۔ گڑا ایشان شتاں پارلیمنٹ ءِ تہا، پدا ہمے ایشانی جند اے رنگا آہتہ بوتاں۔ آیا مئے ہما آرگنائزیشن ءِ تہا اے ویژن نیست یا ہما مردمانی تہا ایمانداری نیست ات کہ آیاں وتی قومی ایشوزاں داشت کرت نہ کرتاں؟ ما سرپد بیاں کہ بی ایس او ءِ مستریں خامی ہمے بیتگ کہ آئی ءِ سنگتاں عملی میدان ءَ روگ ءِ واستہ یک مدر پارٹی ءِ، یک ماس پارٹی ءِ شریں جوڑ یا وتی سیاست ءَ دیما بہ برگ۔ گو کہ آیاں جوڑ کتگ، بی این ایم، بی وائی ایم، بی این وائی ایم جوڑ کتگ۔ لیکن اے درو پارٹی ہما وڑا کہ باقی پارٹیاں، باقی سیاستاں ہما وڑ بیتگا اور آیاں شریں رزلٹ دات کت نہ کتا، سائنٹیفک انداز ءَ کار ماس پارٹی کہ عوام ءِ ہر تک و پہنات ءِ مردم آ جو استیں پارٹی ہمراہی ءَ آ وڑیں جو استیں چیئے نہ بنتا، جوڑ نہ بیتا۔ اے یک خامی بیتا۔ اور ہر جاگہ وتی پلاننگ ءَ بغیر شتگاں، وتی سنگت مکمل یک، یعنی مانا کہ کلیکٹیو سینٹرل ڈیموکریٹک لیڈرشپ ءِ جوڑ کنگ ءَ جو استیں کامیاب نہ بیت۔ بلکہ درو پدا ہما دریا ءِ توکا کپتگاں کہ ہما دریا ءِ توکا عام طور پر دگہ ماہیگاں بھی ہمدا اوژناگ کتہ اور ہمانی رنگ ءِ سرا رنگ زرتگ ءَ۔ فرض کن پاکستانی جو فیڈرل پارٹیز آں، ادا چہ اے بیتہ کہ آیانی جو بنیادی نقطہ نظر ہستیں زندگی ءِ بارے ءَ، قومانی بارے ءَ، سیاست و جمہوریت ءِ متعلق ءَ، آیاں وتی ہما بنیادی نظریات دیما برت کت نہ۔ چریشی ءَ چہ کہ استیں یک بلائیں گیپے اتکا اور سیاست کہ استیں غلطیں مردمانی دستا شتا۔ گڑا پارلیمنٹریناں تو بچار یا کہ آجوئی پسنداں بچار یا کہ تو کجام کیڈر یا کہ طبقہ مردماں بچار، گڑا تنی اسی تک روچ مروچی تک بلوچ ءَ پرچا یک لیڈرشپ پہ تو پیدا نہ کرتا؟ تنی اسی تک بلوچ یک لیڈر پیدا کنگ پرچا ناکام ایں؟ چاہے پارلیمانی بہ باں یا کہ آجوئی۔ آئی وجہ اش کہ بلوچ لیڈرشپ من سرپد بیاں کہ وتی آئیڈیازانی توکا کنفیوز است ایں۔ تننگا تک آ نزانگا ایں کہ ما دنیا ءِ توکا چونیں معیشتے لوٹاں، دنیا ءِ توکا اے جو کجام قسم ءِ نظام ءِ منی چوائس ایں۔ و ما وتی حقاں چچو حد تک لوٹاں۔ اے خاطر بلوچ لیڈرشپ ءِ پیداک بیگ واسطہ مسئلہ بیگ ءَ، پدا بلوچ لیڈرشپ تقسیم در تقسیم ءِ شکار ایں۔ اور بلوچ لیڈرشپ اے گپ ءَ بھی کنفیوز ایں کہ طبقاتی جدوجہد چے وڑ بیگ لوٹی نا۔ اے بلوچ قوم ءِ، بلوچ قوم پرست پارٹیانی خیر اے و یک تشریح ایں کہ پاکستان کثیر القومی ریاست ایں اور مجموعی طور پر قومانی حق تسلیم کنگ بہ باں۔ لیکن آ اے گپ ءَ جو استیں خیال نہ کنگ ءَ آیاں کہ بلوچ مخلوق ءِ جند ءِ توکا بھی ہما جو اپر کلاس ایں، برزیں طبقہ ایں، آ جہلا مڈل کلاس ءِ یا لوور مڈل کلاس ءِ حقاں چنچو غضب کنگ ءَ ایں۔ تو ہما کہ کلاس اسٹرگل ءِ یک کنسپٹ ایں، آ بلوچستان ءِ توکا ہر وقت آ ڈسکشن بیتا تو بلوچ لیڈرشپ ءِ گپ ہمے بیتا کہ دننگا تک بلوچ قومے نہ ایں، آ قومی لگتمالی ءِ شکار ایں۔ گڑا اے دوران ءَ بورژوازی، برزیں کلاس اور جہلے جو پرولتاریہ ایں، یک جاگہ بہ باں اور اے ناہموار معیشت اور فلاں فلاں۔ لیکن پریکٹس ءَ چہ مرچی ہمے زانگ بیتا کہ بازیں ٹرائبل چیفٹینز ہستاں یا بازیں شاہ و مخدوم ہستاں، آ جو استیں وتی زور و طاقت ءِ ذریعہ یا وتی ہما روحانی ترس و بیم دئیگ ءِ گپانی توکا باز انجوائے کنگ ءَ آں اور اسٹیٹس کو جو پروشگ لوٹی آئی ءَ دارگ لوٹاں اور بینیفیشری آں۔ لہذا بلوچستان ءِ توکا جو بلوچ لیڈرشپ ایں، آئی ءَ وتی ڈسٹرکٹ اور تحصیل اور حلقہ و میتگانی توکا ہما مردم گیشینگ لوٹاں کہ آ استحصالی یا اجارہ دار طبقہ ءِ تعلق داراں یا سرمایہ داراں یا مافیازاں یا فیوڈلزاں، جاگیرداراں، آیاں کہ استیں اے جہد، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ نظریہ، قوم پرست سیاست سک باز نقصان دات۔ پدا اے انچیں مفاد پرستیں گروپاں یا کہ طبقاتاں کہ من اشانی نام ءَ گرگا آں، بلوچ جنگ ءِ توکا اے درستاں وتی طرفداری گوں دشمن ءَ کتا۔ تو اے بھی یک کنفیوژن ایں۔ ہمے خاطر ءَ اے گڑومنجیں سچویشن ءِ توکا بلوچ لیڈرشپ ءِ واستہ سوالات پیداک بیتگاں اور مخلوق ہمے پٹگا ایں کہ آ کجام نوکیں دور ءِ بلوچ اجتماعی لیڈرز آں، کیڈرز آں، یا بیائیں کردار ادا بکناں۔ منا تو ہمے گمان بی کہ معروضی صورتحال یا جو آبجیکٹیو سچویشن ایں، آ کہ استیں باز میچور بیتہ بلوچستان ءَ، یک سبجیکٹیو فورس ءِ ضرورت ایں کہ مختلف ٹاکس و ملاقاتانی دوران ءَ، دورہ و جلسہ و پولیٹیکل پریکٹس اور ایکسرسائز ءِ دوران ءَ آ لیڈرشپ جلدی دیما کیت۔ جی، چیئرمین صاحب، یک جستے منی ذہن ءَ آیگ ءَ، تو ہمے گپ ءَ کہ کو، تو ما اے جست بگندے ایدگہ پارٹیانی ما مرکزی عہدیداراں ہوں کرتگاں۔ ڈاکٹر عبدالمالک صاحب ءَ را من کرتا، یک بی این پی مینگل والا ہن، ہرچی کس کہ کسے آتتا انہیں انٹرویو ما آیان گوشتگاں۔ تو یک پارٹی ءِ، بی این پی عوامی یک مرکزی قیادت ءِ تہا ئے، تو ہوں بلوچستان ءِ تہا یک مرکزی رہنمائی ہوں حساب ءَ اور گون ءَ گوں۔ نوں ما وت ہمے گپ ءَ گندگ ءَ ایں کہ اے گپ ہوں مئے ہمے نیشنلسٹاں گوشت کہ ما پارلیمنٹری آں، گڑا شمئے قومی تشخص ءَ، شمئے قومی وجود ءَ، شمئے قومیت ءَ بچاریناں یا کہ ہمائی حفاظت ءَ کناں یا آئی رکینگ ءِ جہد ءَ کناں۔ انی تو گندگا ئے کہ تئی ریکوڈک شو پاکستان ءِ وامانی دیما، آئی خیر بلائیں ڈیبیٹے۔ سیندک کہ تو انچو گپا جنے آئیں۔ ڈاکٹر عبدالمالک صاحب گوشی کہ گیس کہ شائیں کہ روگا بوتا، من بحیثیت چیف منسٹر من دو گشتاں شتوں، سہ گشتاں، منا پیش دارگا نہ کہ تئی گیس چہ بلوچستان چنچو درآیگا اور اسلام آباد چنچو خرچ بئیگا، بلوچستان اے نزان چنچو گیس رہگا، بلوچستان اے نزان چنچو ریکوڈک رہگا۔ پدا نوکتریں ایشوزانی ترے کہ نوکتریں ہمے کرنٹ ایشوز تئی ڈسٹرکٹ گوادر ہیں، فرض کن گوادر تو سی پیک ءِ حوالے تو گپ کنے، ترقی نام ءِ تو گپ جنے۔ انی پاکستان پدا وامانی بحران بو، پدا آئی زر ءِ معیار ہنچو کپ، پدا آئی شو وام زورگ ءِ حد ءَ چینی کمرشل بینکانی کرا آئی کوسٹل ہائی وے راہن کو 2.3 بلین ڈالر ءَ۔ ادا گڑا اے دگراں بل، شمئے پارٹی، بلوچستان نیشنل عوامی پارٹی، کہ شمئے پارٹی، نہ شمئے پارٹی پریزیڈنٹ ءِ بیانے استیں، نہ سیکرٹری جنرل ءِ بیانے استیں، نہ شما چہ رنگ شما قوم پرست پارٹی آں گڑا؟ اے قومی مسئلہ نہ آں؟ اے قومی مسئلہ اور بلوچ ایشوزانی سرا بی این پی عوامی ءِ مرکزی صدر اور مرکزی سیکرٹری جنرل اور سیکرٹری اطلاعات ءَ مختلف وقت ءَ مختلف بیانات جاری کتگ۔ اور سیکرٹری جنرل میر اسداللہ بلوچ، آئی ءَ استے موجودہ اسمبلی توکا اور چدو پیشتر بھی دگہ ہرچی کہ پارلیمنٹیرین بیتگاں، آیاں وتی دپ دوست گوشتگ۔ ریکوڈک بہ بی، سیندک بہ بی، فوجی آپریشن بہ بی، گار و بیگواہیں مردمانی مسئلہ بہ باں یا گیس و بجلی بہ باں یا وفاقی حکومت ءِ تسلط بہ بی، ایشی سرا بی این پی عوامی ءَ ہر وقت ءَ لب کشائی کتا، اے نہ کہ ہاموش بیتا۔ بلے گپ اش انت کہ بی این پی عوامی آدگہ پارٹیانی وڑا ما سرپد بیاں کہ آ کرد ادا کنگا نہ انت کہ تعریف کنگ بہ بی۔ ہما کرد ادا کنگ ءِ واسطہ بی این پی عوامی ءَ بھی آئی ءِ مرکزی صدر ءَ عوام ءِ نیمگ ءَ روگ لوٹی، مخلوق ءِ گوما رجوع کنگ لوٹی، کمپین کنگ لوٹی، آ نیست۔ نہ صرف عوامی ءِ تہا اے وڑیں کمپین کمزور ہے، بلکہ اے نیشنل پارٹی ءِ تہا ہم ہمیں پوزیشن۔ اور ایشانی کم از کم بیان ہے کہ ڈاکٹر عبدالمالک ہیں، اختر مینگل ہیں، ایشانی ایز اے بیان ہے کہ شمے پارٹی پریزیڈنٹ وہ ہرچ مسئلہ گوادر شو، ریکوڈک شو، آئی اچھے بیان ہے من ندی۔ نہ، بیان بلکہ تے دیما نہ گوزگے، لیکن آئی بیان اکثر و بیشتر آئے گا، پرچہ کہ آ خضدار ءَ پازیٹیو ہے، اسلام آباد ءَ، کوئٹہ ءَ، کراچی ءَ، ہر جاگہ جو استے، آئی مختلف ٹی وی چینل دی۔ ہمیں گپت کم کاٹ کنے، چونا ایشی کہ باید اے دوران ہم منی گپے گوشگ ءِ مطلب ایشی کہ درائیں پارٹی ہم گوشگ ءَ کہ انی بلوچ ءِ حالت در سختریں حالتانی تے ہمیں گپا گوشاں کہ نیشنل پارٹی ہیں روتیں گوں شفیق مینگل رو اتحاد کن، اختر مینگل روتیں گوں باپ پارٹی وڑیں اتحاد کنتیں۔ گڑا بلوچ ایشوزانی سرا، بلوچ قومی ایشوز انت، کوسٹل ہائی وے راہ نے، تی ریکوڈک شو، تی آرکیالوجی مطلب تباہ ہیں، تی ہرچی کس کہ قومی پجاراں ہستیاں در ہلاس بوت و رہ گیاں۔ تنیگی سی تک اے گڑا پرچا ہما کجام چیزیں کہ ایشانا نیلی کہ اے یکجا یک نہ صرف بیان تک یک منظمیں یا تو استعفی بدیاں یا تو اسلام آباد بریاں ڈی چوک ءَ یک جلسہ پہ کناں، انچو کہ وتی کرسی ءِ خاطر کنگا آیاں۔ اور قومی ایشوز آنی سرا بلوچ ءَ را کجام چیزیں کہ آیانا تپاکی ءَ نیلی طور آ اے ثابت نہ کنگا ایں کہ ما بلوچ قوم ءِ خاطر جد و جہد کنگا ایں۔ بچار اگر آ تفاقی لوٹاں اور بلوچ ایشوزانی سرا شری ءَ کار کنگ لوٹاں، و آیاں وتی ایگوازم ءَ چہ درآیگ لوٹی۔ اے نہ کہ نیشنل پارٹی یا بی این پی یا کجامی پارٹی لیڈر آ بلوچ قوم ءِ گپا بھی جاں، پدا نزیکی بھی نہ کاں، اتحاد ہم نہ کاں، انضمام بھی نہ کاں، یہ غلط نہیں۔ اور اے کسے صرف من لیڈر بہ باں یا منی پارٹی بہتیں یا آرگنائزیشنل شاونزم ءِ توکا ما بہ باں اور ما جو استیں سیٹانی سرا توجہ بھی دیاں، حکومت منی بہ بی، وسائل تیوکا منا برساں، او من کسے سیاست ءِ مالک بہ باں، اے وا خرابیں انسانی سوچے۔ ایشی واسطہ کمو جال آیگ لوٹی۔ ہرچی کہ بلوچ لیڈرشپ ءَ آیاں وت مہ وتا نندگ لوٹی اور وتی درمیان ءَ یک گپے شروع کنگ لوٹی کہ آخر یکے سرزمین ءَ یکیں راج ءَ تعلق دار ءَ، گڑا پرچا مرچی جدا جدا ایں؟ جی۔ یقیناً اے گپا کہ تو جنگا، اے گپا ہر بلوچ ءِ چک جاں کہ آ یک جاگہ بہ باں، ما بھی تئی پروگرام ءِ توسط ءَ چہ آیاں اپیل کناں درائیں بلوچ لیڈرشپ ءَ کہ آ وتی توکا ہماہنگی و سنگتی پیداک، آ وتی اینچکیں گونڈیں خیالات ءَ یلہ بدیاں، وسیع النظریہ ءِ مظاہرہ بوت۔ جی ظاہر تو اسپیس کہ دے جاگہ حالی کنے پدا ہر کس کہ نا دشمن وتی کار کار بندی گڑ پدا ترا پدا ما گلگ کنگ ءِ حق نہ بی۔ دومی پدا گپے یک جست ایش انت کہ شما مرچی باندا ما گندگا ایں کہ شما بی ایس او ءِ ہما چیئرمین کہ ہستن، کیڈر کہ ہستن، گوستگیں ایکس سابقہ، شما آیاں یکجاہ کنگا ئے، پدا گدرنگیں، پدا میٹنگیں، بلے اے ایشو ہر یکے جدا جدائیں پارٹیانی تہا ایں۔ اے فرض کن تو عوامی تہا ایں، یکے مینگل تہا ایں، یکے نیشنل پارٹی تہا ایں۔ اے شمئے مول ءُ مراد چی ایں؟ اے پلیٹ فارم ءَ شما چی ہاتر یوز کنگ ءَ، کارمرز کنگ لوٹے؟ گپ ایش انت کہ باز افسوس ءِ گپے کہ بلوچ پولیٹیکل کارکن ءَ مختلف پارٹیانی توکا بہر ءُ بانگ۔ ایکس کیڈر ءِ جوڑ کنگ ءِ بنیادی مقصد ہمیش انت کہ ہرچی کہ بلوچ سیاسی ورکرز یا سیاسی لیڈرز ہستاں، آ درستانی درمیان یک ہماہنگی بہ بی اور ایکس کیڈر یک گرانڈ ڈائیلاگ ءِ نیمگ ءَ روگ لوٹی۔ ایکس کیڈر ءِ کوشش ہمیش انت کہ بلوچستان ءِ نیشنلسٹ پارٹیانی لیڈرشپ ءِ گوما ایکس کیڈر گپ بجن اور آیاں اے گپا چہ مطمئن بکن کہ شما اگر نزیک نزیک بہ بئے، شما آباد بئے۔ گڑا ہما کہ اصل نمائندہ نیاں، آ ہوں پارلیمنٹ ءَ راہ دئیگ بوتگاں۔ ایشانی مثال واسطہ تئی دیما کہ تو گندگا اش کہ چنچو چنچو ووٹانی سرا، 500 500 ووٹانی سرا سی ایم شپ ءَ تک شتو سر بوتگاں۔ یا کہ تئی انچیں مردم تو زانے کہ آ علاقہ ءِ تہا نہ آیانی پولیٹیکل بیک گراؤنڈ بوتا یا کہ آ تئی بلوچستان اوورآل ما گپاں۔ گڑا اے دوریں نا، اے ڈولیں حالتاں مئے ہمک پارٹی کہ وتر قوم دوست گوشاں، آ چون داراں اے فیک لیڈراناں، فیک سرداری شکل ءَ، فیک میر و معتبری؟ پارٹی اے وڑیں ایولزاں ہما ٹائم ءَ داشت کت کناں، اے وڑیں منفی قوتاں ہما ٹائم ءَ داشت کت کناں کہ آیانی وتی تہا ڈسپلین بہ بی۔ پارٹی کہ شپ ءِ شپ جو استیں دگہ یک پارٹی ءِ مردم ءَ سینیٹر کاں، گڑا پارٹی پش نہ کپی۔ آ پارٹی کہ آئی کرا پولیٹیکل ورکر موجود ایں، ایشی ءَ چہ باوجود یک نان پولیٹیکل اینیملے کاری اسمبلی توکا راہ دا، آ پارٹی پش نہ کپی۔ اور آ پارٹی ءَ کہ بلوچستان ءِ مین کور ایشوزانی سرا توار جنگ ءِ جرات نے، آ پارٹی بھی پش نہ کپی۔ پارٹی ہما پش کپی دیمترا کہ آ ریئلی ماسز ءِ توکا بی اور ڈے ٹو ڈے ہما جیڑہ کہ مخلوق ءَ دیمپانی مخلوق کنگ ءَ آئی ءَ بزیریت۔ بلوچستان ءِ وسائلانی سرا اسٹینڈ بزیریت۔ بلوچ قومی زبان ءِ، بلوچی زبان ءِ ادب و الس ءِ سرا اسٹینڈ بزیریت۔ اور بلوچ ءِ شناخت ءِ سرا اور بلوچ ءِ پولیٹیکل رائٹس آنی سرا گپ بجاں، گڑا ما پش کپیں۔ اور اے پیما کہ اے مئے پارٹیزاں کہ ایشانی کرا صحیح پلاننگ نے اور صحیح معنی ءَ ڈیلیور کت نہ کنگا، اے پیما اے پش نہ کپاں۔ منی دستبندی گوں اے پارٹیاں ہمیش ایں کہ آ وتی لائن اینڈ لینتھ ءَ سیدھا بکناں اور آ لیڈرشپ ءِ توکا سیاسی مردم بیاراں اور آ اسمبلیانی توکا بھی سیاسی مردم ببراں اور اے موجودہ اسمبلی سیٹ اپ پاکستان ءِ کہ اش توکا بلوچ ءَ ہچ وڑا رائٹ نہ ملاں، اے ڈھانچہ ءَ بدل کنگ ءِ جہد بکناں، مطالبات بکناں، چیزاں وتی بہ منائیناں، انفرادیت ءَ یل بدیاں، انڈیویجولزم ءَ ترک بکناں، کلیکٹیوزم ءِ نیمگ ءَ بیایاں، قربانی ءِ نیمگ ءَ بیایاں، بس ایں۔ مراعات سیاست ءَ بس ایں۔ مراعات سیاست چدو گیشتر ءَ چلت کت نہ کن۔ سیاست اگاں بی تو آ قربانی ءَ بی۔ سیاست نی باز ڈیفیکلٹ ہے نا، چک چک سیاست ءَ چارگا ایں اور گندگا ایں۔ جنی آدم، زالبول، وانندہ اور بے وانندہ مردم درو جستیں مرچی وانندہ آں، درست سرپد آں، درو گندگا آں۔ اگاں تو ہرچ دروگے بندے، آ دروگ دمانہ گرگ بی۔ اگاں تو راست ئے، گڑا عوام ترا جسے سہرا گورا دئیگ ءِ واستہ تیار ایں۔ اے سیدھائیں گپے۔ ڈپلومیسی، ٹال مٹول، ایکسکیوزز، بہانہ بازی، ٹائم ءِ سرا ٹائم دئیگ، ایشی ءِ وقت شتا۔ گریٹ پرسنالٹیز آنی ضرورت ایں، بہترین پولیٹیکل پارٹی ءِ ضرورت ایں۔ وقت آئی ءَ ضرور جنم دنت۔ جی، منتوار آں شما کہ شما مئے باز مارا سرپدی دات و وہد دات مرچی مئے چاروکانا، اشکنوکانا۔ یک بری پدا ما شہ گدان ٹی وی نیمگا تئی منت ءَ گراں۔ منتوار۔ جی، شرفمنداں، چوش اشکنگ ءَ ات، گوشدارگ ءَ ات، واجہ سعید فیض بلوچ کہ گوشگ ءَ ات کہ بلوچ پارٹیانی تہا کہ ہما پارٹی کہ قومی پارٹی گوشگ بی، ہما پارٹی کہ گوشیت کہ وترا قومی پارٹی ءِ جاگہ ءَ دئیگ لوٹی، گڑا آئی تہا اے ضروری ایں، المی ایں کہ آ پارٹی آئی تہا دورگندیں پالیسی بہ بی، آ وتی قومی معاملاتانی سرا پاد بیت و بوشتی، آ وتی ذاتی انا ءَ یلہ بداں، وتی ایگو ءَ دور بکاں، آئی تہا میرٹ بہ بی اور آ پارٹی سائنٹیفک بنیاد ءِ سرا و مرچیگیں وہد ءِ ضرورتانی بنیاد ءِ سرا گوں دور ءِ گاماں ہمگام بہ بیت و دیما برو، گڑا آ پارٹی بلوچ قوم ءِ یک ماس پارٹی، یک قومی پارٹی گوشگ ءِ حق ءَ داری۔ گوں ہمے دانکاں دیوان وہد پاس آسر بیت، دیم مراگش ءَ زندمان وش بات۔